تا روڈ کدی صاف بنت، آ ڈھوکاں دور داتگ انت۔ آ باسا چالیں، چالیں ڈڈاں، طبیعتاں وشاں جوڑے۔ وشیں جانی، تو حالاں بدے۔ شکر ہے برابریں، تو وت طبیعت وشیں، تو مرچی مالا ادا جکتگے۔ تو زنا سرپد نئے مہنگائی ءِ حالا، تو زنا چاتا بیتگے۔ او، تو مہنگائی ءِ گپا کنے یارا۔ من زکی سائیکلا تیلا مان کناں، او دا ظہور شاہ ہاشمی چوکا 400 روپی گلنے تیلا منا من داتا۔ زرا کیسگا چارتا 400 کلدارا۔ من داتا تیل والا تئی سرا ستا۔ تو انگا منا جست کنے گڑا۔ من ترا جستاں، تا تا ہنچو پریشان ہے، بے بلا ترے کیا جا۔ تو سرپدے، تو برو وتی کارا کن۔ شریں با جنگا نہ لوٹے وش ہے۔ تا چوشے ابا۔ یکے ما لوگا چے پریشان ہے، دومی تو میں سر درد داتا۔ روپین، روپین کار نہ کٹا میں۔ کشت مارا جاگے روپگا۔ بازار ءِ ماہی و ہلاں، من زانی، من سرپدوں، کدیگیں ڈبے من شودگ ءَ داتاں، انگت تیار نہ ایں۔ گنجی، او گنجی، ہاں۔ بیا اینگو۔ چی اے شمبے، تو مارا کارا نیلے، من لوگ کاراں بکناں۔ تو برو چاہاں بیار، بے ودے من رئیں۔ اوف اللہ۔ گنجی، جلدی کن کہ بے وقتیں، تیاب ءَ روگی ایں۔ گنجی! ہاں۔ چاہ کجا کہ تو اتکگے؟ تو منا دنیا ءَ نہ داتا، تو منا 5 کلدار داتا، 50 کلدار زرتگاں شتگاں دکانا، 5 کلدار شکر نرسی، 50 کلدار من شکر کتگاں، چاہ تاک نیم ترا چے گرا دمی دیاں۔ جنین پریشان مبو، ما روگانا تیابا، اللہ خیر کن۔ بلے اشکنے آئے۔ ابا، ابا، دئی دے۔ دئی چون کنے؟ چیز پپک گراں۔ تئی ماتا و چائے جند نہ بنائینتا۔ منا ہمے دئی گونے، من گوشاں من چائے وری۔ تو پدا اتکگے کہ دئی دے من پپکے گراں؟ اناں، اناں، دئی بدے، دئی بدے۔ مگری بیٹا مگری۔ منا بیزاریں۔ من چائے جند نہ وراں۔ بزو ای دئیا برو پپکے گر بوار۔ سر اتکگیں و یکیں دئیا، دئی و گنوکا بو، منی جند چائے جند نہ وا۔ چون بو مئی چو ترا؟ پدا تو پدا، پدا۔ نازاکیں چکے دیم آکاں کپت۔ انچو آرام آرام ءَ برو، آرام آرام ءَ برو شنکوں۔ او چکا، بیا ادا۔ ہاں، بس شمارے بازار بندے۔ مرچی منی باری۔ مرچی کئی باری ہے؟ مرچی منی باری، مرچی منی باری، مرچی منی باری، مرچی منی۔ زی کیا پادا کتگا زی؟ زی پادا کتگا، مرچی منی باری۔ نہ، نہ، مرچی منی باری۔ شما زانے کہ مہنگائی ہے۔ روچی یکے پادا کنتے۔ باز ونه شما شش نفرے۔ برو لیب کنے۔ بیائے کہ مائی، بیائے کہ مائی، لیجری کاشکیں پچے پرے لاڑ دیے، اشکران کنے۔ بیائے کہ مائی، بیائے کہ مائی۔ مائی والے، مائی والے۔ مائی والے، مائی والے۔ ہاں، ڈے، ترا اے سائیکل ماریں، زان چی ہراب ایں؟ اناں، تو زانا سہی نہ ئے، پٹرول شتا آزمانا سریں۔ اڑے آزمانا نہ شتا، گرانیں، تو برزا چارے۔ تو برو وتی کارا کن، ماہیگاں و برف مان نیں، برف مان نہ کتا۔ عرب باں، گواتی کنگاں چی استا؟ برو وتی کارا کن، مارا ہم کار روزگاری نیلے۔ کاشک والے، کاشک والے، کاشک نیاں، کدے پسے باں۔ آڑے ایرے تو ماہیگاں گوات کنگا ئے؟ گپے زانے، برف سک گرانے۔ ما ایشاں برف مان نہ کتا، گواتی کنگا اوں، سرد باں، ہراب مہ باں۔ صحیح، ما رواں رشی بنائیناں۔ من دیرے رش نہ بنائیتا، نماز ٹیمے۔ برو ریشاں بنائیں، ترا اجام گوشی گوں، مہنگائی حالا صحیح نہ۔ اے مائی والا، گوشت۔ 10 کلدار کاشک بدے گوں۔ دئے کاشک ترا کیا گوشت رسی؟ تو حالا صحیح نہ، کلوئی 200 کلداری۔ منا پتا می دئی داتا۔ من تئی پتا مجبوراں کہ دئے کاشک ترا بدیاں۔ دئے کاشک نہ رسی، پر میں جندا برداں۔ صبر سائیکل جیں کہ کہیں اشتاپی زانا ناشتہ نہ کتا۔ ماہی ءَ کپ کنگا ئے۔ زانا دائے کپے بی؟ مہنگائی حالا صحیح نہ، من ترا ساری نہ، او کلوئی 200 کلدار، دمبے نیمگا زورے سرگا، گپ جان۔ گپ جان نا۔ گڑا منا دمبے نیمگا بدے۔ بدار گوں۔ واد جناں۔ تیلی نی؟ ہمے یکی پوجگ نبی کپ کتا ترا داتا، دگہ تیلی 5 کلدار شگالی بکن۔ جاوید، حالاں بدے، تو وتی جاگہ بہا کو؟ او یار، آ من بہا کو۔ مہنگائی یار پورا نہ کن، شر کتا بہا کتا۔ او ہمے مہنگائی وجہ ءَ چہ۔ تو لوگ پدا بستا نا؟ لوگ بست، پدا ہمے مسئلہ درمیان سرا کپت، ہمے وجہ چہ من جاگہ وتی بہا کت۔ او یار مہنگائی ایں، مہنگائی ءَ مردم انچو پریشان کتا، کاشک دانے کہ 10 روپیہ ایں۔ پرویز بیا دا، پرویز کجا روگا اے ٹیما؟ ما روگا حجام ءَ ریش بنائینگا۔ حجام ءَ تو ریش سائے، ترا معلوم بی سک گرانی ریش سائے۔ حجام زانا چچو گی؟ تو برو، تو سرپد بے، اے ریشانو سرا ترا چنچو۔ ہو گیا، من کلی ریشا بنائینا۔ شریں گڑا برو ترا معلوم بی۔ چی بنائینے؟ ریشا بنائینے، ریشا۔ ریش بنائینے؟ شے بے چچو گرے استاد؟ شے بے چچو گرے شما؟ چند کلدار؟ منا 50 گوں۔ 50 نبی یار، 50 سگریٹ نبی، تو پاد آدی گراک نشتگاں پارک کنن گراکاں۔ برو اڑے، اچو منا زر گونے، منا 50 گونے، ریش تو من برباد کتگاں۔ گپا گوش دار، تو چوش ئے؟ چی ئے تو کلاگ زیرگا ئے؟ کلاگ نہ زیرگا، تو تی ریشاں بچار، ترا حجاما برباد کتا وا۔ اڑے استاد، بچکر برباد کتا چو۔ استاد ءَ صدی لوٹتا، منا گوں 50، نزاناں چتو لوگا برواں۔ اڑے یار، مئے وڑیں براتے شرم بکا، ترا 50 گپتاں، ترا پہ 50 گی واسطہ حجاما چو برباد۔ ابڑے، ادا بچا۔ اڑے استاد تو بیا ادا۔ ہاں، اڑے استاد تو اے مردار چو کپی کتا چیا؟ لالا، ما ایشیا کپی نہ کتا۔ ایشیا گونے 50، ما چند کلدار زیرے۔ تو مگوش ما چے بکناں؟ ادا انچ گراکی کہ ما چند روپیہ گرے۔ یار گڑا استاد انسانیت استیں، تو مردار بوشتیں تی ریشہ نہ بنائے نا ما۔ بیا، بیا، گڑا بیا۔ اوئے کشمش، بادام، زردالو، کاجا۔ بیا اے کشمش، شر کشمش۔ کاجا والا، کاجا والا بوشت۔ بادام گو منا بادام لوٹی۔ 10 روپیہ بادام بدے۔ 10 کلدارے بادام؟ آؤ۔ باز کم بلے کان۔ دست مجن، دست مجن۔ وے گانوکے تو کان۔ وے، ای چی؟ مہنگائی حالا صحیح نہ، کجا سری؟ دہ بادام یکے؟ 10 کلدار کپے بی، من ترا یکے داتا کھانا۔ اے کان، زرا دے منی۔ 10 یکے۔ زرا دے، زرا دے من نزوراں۔ بزو تی زریں، لکھ کلدار۔ شمارا پٹانا گو مہنگائی بجان، چو مہنگائی نہ کہ یک بادامی 10 کلدار۔ دات نہ کنا۔ داتا 10 کلدار کلوے بادام لوٹی۔ اے کشمش بادام کاجائی۔ بیائے، بیائے کاجائی۔ استری والا ہمدا ئے؟ ہاو، ہمدا آیاں۔ سلام علیکم۔ سلام جان، وشے؟ طبیعت وشے؟ شکریں۔ جان، اے گوداں استری کنگو۔ ایر کنے، گھنٹہ یا بعد بیا برے۔ گھنٹہ یا بعد؟ خیر، گودے استری کنگے چنچکیں؟ 250۔ 250؟ چو مہنگا گڑا؟ پپلی دانگے اتکا 30 روپے انت، تو انگتا مہنگائی والا سرپد نہ، تو اے گپاں جنگا ئے؟ منا دوچائینگی نہ آں۔ من زاناں دوچائینگی نہ آں۔ بلے مہنگائی والا سرپد نہ ئے تو۔ گوداں بدے ما رواں یار۔ وت استری دیان شرتر، ایشی اچ شرتر من 2000 استری بگریں شرتر۔ برو۔ من پہ چونیں دورے اتکا۔ ہمے کاہانی سرا من چار بلائیں بان چست کو، وتی بچکک سیزدہ۔ من نزاناں مرچاں کپتا مہنگائی سرا ہچ وڑا و پورا نہ کن۔ ابا، وشی صدے کار بدے۔ چنچکا منی پہ؟ صدے۔ صدے بدیاں زکاتا تی سرے۔ صدے کا دو دانگا۔ تئی ہیال چے وشی من ترا اے سجیں کاہاں بدیاں؟ دو کاہ مئے پس سیر نہ تئی کن۔ پس ذمہ ما نزرتا، برو ڈگاری و دگہ ملکی بکش۔ دے کائیں گڑا دوئیں۔ ہاں بدیاں۔ بیا، پتا بگو تی پیسری وام بازا۔ وتی واماں بدے۔ شرے۔ شرے۔ کجا شتا؟ جلدی کہیں، وہ ظاہر نہیں۔ آئی نشتا۔ آئی نشتا، بیا پتر۔ چچکے کاہاں؟ صدے واجہ۔ ای وڑ مہنگائی نہیں، شما ای وڑ مہنگائی کتا ہو۔ منا مگوش، سرکارا بگوش، من اشانی لوٹکی 5 کلدارا زیراں۔ منی زراں جند کٹ کن، کٹ کن زراں، حساب تو میاری۔ زراں کٹ نہ کناں، کانٹا اچے۔ کا برتگاں، زرتگاں، ہشک کتگاں، نی من چے کناں؟ کاہاں نہ براں۔ کاہ ہوں تئی آں، بلے کہ کاں تا ہزار ہوں تئی آں۔ اڑے ای وڑ مردم کھاں یار۔ سبزی والا شما گت نہ کنے، دکان والا، کاہ والا نی سرا شما درست تپاک مہنگائی دا کتا، ہچ حکومت مہنگائی نہ کتا۔ سلام علیکم۔ وعلیکم سلام جان، جوڑ وش ئے؟ حالاں بدے، قاضی جاگہ مرچاں بند ایں، قاضی کجا ایں؟ قاضی حفیظ اے؟ او، اشکنگا گوشی ایشی وتی جاگہ بہا کتا۔ او، ایشی وتی جاگہ بہا کتا، پشتا کرا والا جاگہ توکا۔ او، من ایک وہ کرا والا جاگہ آنے۔ او، کرا والا جاگہ توکا۔ اچھا، لوگاں دیما پشتا۔ پشتا۔ تو چے کنگا ئے؟ من دکان استری ئے گئے۔ اچھا، استری ئے دکان ئے۔ چونی کاروبار گڑا؟ نے یار، ٹائم پاس ایں۔ شر، مارا رواں گڑا قاضی سیڑا۔ شاباش۔ اڑے کیلو ایں چنچو؟ 200 روپیہ۔ 200 روپیہ؟ او۔ چی اڑے چو مہنگا؟ بازار 100، 120 رسی وا۔ تو چو گڑا مہنگا دے؟ ہر جاگہ 250، ما ترا 200 گوشتا۔ زیر زیر نزیر برو تی رایا گر۔ اچو دماغ منی مور۔ شما سجے سبزی والے، شما سجے نیابا دکان والے ہیں، چو کتا سجے ہرچی مہنگا۔ گڑا مزیر من ترا محنت نہ کنگا۔ ٹام زیراں، ہاسن زیراں، کوہنیں بیٹری زیراں، پوپل زیراں۔ ہاں اڑے کاجا والا، حالاں بدے، مرچی ٹامبے زورگا ئے تو، کاجا کجاں؟ کاجا مہنگا ایں، مہنگائی دور اتکا، ما کٹتگاں زرا۔ کٹتے؟ زر کٹتا، ہمے ریڑی بچتا، ما ترگا ایں میتگا ٹام زیرگا۔ اچھا، مہنگائی ترا روپتگوں ہاں؟ ہاو لالا، من رپتگی مہنگائی، ما ہچ وڑا پورا نہ کناں، بزگاں سک بزگاں، ملکا شت نہ کناں۔ ادا ترا کار، ادا ترا کاروں نہ رسی۔ وش واجہ۔ ٹام زیراں، ہاسن زیراں، کافور زیراں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چے حال ہے بچا؟ ٹیٹ وشے برابر ہے۔ اللہ ترا برابر بکن۔ تو گار ہے؟ من گار کہ مہنگائی ہے۔ اے مہنگائی و یکوئی ہستے۔ تو وتارا گار کتا گوں۔ زاریں زر 200 300 کلداراں گیش لاپانے۔ واما مننگا کدی دے؟ واما دی آروچ کہ۔ آروچ، آروچ نہ کہ مہنگائی کٹی تی واما دے۔ اے مہنگائی بلکہ قیامت نہ کٹی تو نہ دی۔ مہنگائی نہ کٹی، من گوشاں نہ کٹی۔ مہنگائی کٹی، دیتی پیسہ رسا۔ اے مہنگائی تی نہ کٹی تو انچیں ظالم انسانی ہے۔ بیا منی واجہ بیا۔ واجہ تو ہمدا پیداک ہو ما۔ واجہ تو جوڑے، جوڑے واجہ، ڈڈے، وشے، برابرے۔ برابرے۔ گار بیتگے، ہمائیں 3 ماہ بی ترا جاگے مشت پٹ۔ ہمائیں ما ترا نگنداں تو کجا بوتگے؟ او، ما واجہ دگہ سیڈی بوتگاں۔ تو چون کو بلے حالا بدے؟ جاگہ واللہ نی، سہ چار جاگہ بوتگاں، ما داتگاں کرایہ۔ یک جاگہ ہستیں، تو بچار تے سمجھا کئے یا نئے؟ چنچو کی جاگہ کرا بارے؟ اے جاگہ 15,000 کلدار ہے۔ تو بچار ترا دوست بی۔ 15 سک مہنگا، تو 15 گوشگے؟ 15 چہ کم نہ بی، سجے نہ 15 گوانا۔ من ترا نگم نو واسطہ 2000 ہی پٹ۔ 2000 تو جاگہ لوٹے، ای مہنگائی ہے، کھانا خراب۔ 15,000 سک مہنگے، منی گنجائش ڈن نہیں۔ 15,000 کمتر منی کرا نہیں ہے جاگہ۔ دو نیم دیاں آخری۔ اے مہنگائی ہے تو 2000 جاگہ لوٹے منی کرا، 2000 ادا ترا جاگہ کئے دا یار؟ من ترا گوشت 2000 جاگہ پٹ، ناگہ ترا 2000 نیم دیا گیا۔ پادا منی کرا، من نہ لوٹاں ایوڑے گراک، 2000 جاگہ بلوٹی۔ منی کرا 15,000 نے، 2000 پیسہ دا۔ گنوکا من ترا گوشت جاگہ پٹ۔ سلام علیکم قاضی جان واجہ۔ شکر واجہ، شکر۔ وشے، برابر ہے، طبیعت وشے۔ من دوشی نے کراچی من تچگاں سوبین وابا چہ پاتکگاں، ملا ءِ بانگا در اتکاں شتگاں بازارا۔ اشی لوگ دنیا ءِ لوگ من ٹکتگاں، پوریں بازار من گتا۔ بس گوشی تی کارا مکناں۔ او پلان جگہ پون کناں، پلانی پون کتا، تو گوشی مئے کرا کس نیتکا۔ ما وت حیران تئی کرا انگا کس نیتکا۔ گڑا ڈاکٹر چی گوشگا ایں؟ مزدوری نیستیں، مزدوری کت نہ کناں۔ سجی روچا بکن کار، بکن کار، شپ شام اتکگاں۔ 800 900 روپیہ ایں، اے و شاما گیش نیاں۔ براتاں نے، براتاں بوتیں و منا داتگ اتے۔ براتاں کم سے کم منا چنڈے نان داتا۔ منا نہ بوتا منا داتگے۔ براتانی 1000 2000 روپیہ ایں، اے وتی شاما گیش نیاں۔ اشاں منا کجا دیاں؟ ہو، مہنگائی انچو کتیں کہ کس کسیگی نہ ایں۔ کروڑپتی مردم مارا بڈگ سر داشتہ، ہمے مہنگائی وجہ چے۔ ایک دانگے 30 روپیہ، کلو بٹاٹا 60 روپیہ۔ نی کجا بی؟ چکا؟ چکا اتکا ڈاکٹر بل؟ ابھی 80,000 کوا چہ من کاراں دیاں اے مہنگائی دورا۔ اللہ خیر کن، اللہ خیر کن۔ اللہ خیر کن۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ وشیں، وشیں۔ یا اللہ تو وت رحم کن منی گونڈوانی واسطہ۔